سلام دوستای نازنین، امیدوارم که جور باشین، صحتمند باشین هر جایی که هستین. دوستای نازنین، مینگرین که شیرینی آماده کدم. دیگه شیرینی زبان می‌تونین که هر وقتی که مهمان داشته باشین، عید باشه، می‌تونین ازشی استفاده کنین، آماده کنین، نوش جان کنین. در قدم اول مینگرین عسل گرفتم، 2 قاشق، 3 قاشق، هر قدری که شیرینی آماده کردنی باشین مطابق از او عسل بگیرین. عسل را سرشی کمی او اضافه کدم، خوب میکس کدم که آماده شنه. می طرف خمیر شی مینگرین که ما خمیری آماده شده گرفتم. خمیر شی می‌تونین در هر سوپرمارکت، در هر جایی که باشین، می‌تونین که در آسانی پیدا کنین در نام پف پیستری. پف پیستری را امو تو یک شیرت شی را گرفتم، باز میکسچری که آماده کدم، عسل امرای او که آماده کدم، امو تو کم ده سر شی می‌زنم. مینگرین امرای برس ده کل جای شی امو تو آستا آستا برس نم. دوستان نازنین، مینگرین که عسل کل جای پف پیستری را گرفته، باز کم کم سر شی بوره پاش میدی. مینگرین که کوشش نم که ده هر جای شی امو تو یکسان یک قسم بوره امو تو تیت شنه، امو تو پاش دیده شنه. بوره را که پاش دادی سر شی، بعد از او یک ورق از پف پیستری گرفته دوباره ده سر شی امو تو هموار نی، امو تو میلی، از ای که کمی پف پیستری از مو دبلتر شنه. شیرینیا ر که آماده نی امو تو کم کلانتر بایه، دبلتر بایه. پف پیستری هم رقم رقمه، بعضی پف پیستری ها خیلی دبله، بعضی هایش خیلی نازکه. ما خودم که استفاده کدم نازکتره، از او خاطر ما دو ورق شی ره امو تو یک جای کدم شیرینی آماده نم. بعد از او کلگی شی ره که آماده کدی، سر شی از میکسچری که آماده کدی اضافه نی، باز امو تو کم کم بوره پاش میدی ده سر شی. دیگه عسل زیدو و بوره پاش دیدن شی دمی مرحله خیلی آسانه. اگر یک دفعه که خورد خورد کنی، بعد از او خیلی مشکل موشه که عسل بزنی یا بوره سر شی پاش بدی. مینگرین که امو تو برابر برابر خورد نم. هر قسمی که دوست داشته باشین می‌تونین که شیپ بدین، هر قسمی که دوست داشته باشین می‌تونین آماده کنین. منتها بهترین و آسانترین راه شی امیه که امی قسمی آماده کنی. دیدین که پف پیستری از مو امو تو خورد شده، آماده شده. باز که کلگی شی آماده شد، مینگرین که ده بین شی هم کمی کت کدم. باز می طرف پتنوس، پتنوس را روغن سپری کدم. مینگرین که بعضی شی را ما سر شی بوره اضافه نم، سر شی از دانه کنجد اضافه نم. اگر دوست داشته باشین می‌تونین از دانه کنجد هم استفاده کنین. پف پیستری از مو هم آماده شده که بخیر طرف اون بوره. اون را پیش از پیش روشن کدم، اون را پیش از پیش داغ کدم در 180 درجه. باز پف پیستری را در داخل اون میلی برای 15 دقیقه. اونا مختلفه، بعضی اونا زود آماده نه، بعضی اونا دیر آماده نه. شما مطابق اون خو بیلین، در بین 10 دقیقه هم شاید آماده شنه، بین 15 دقیقه هم شاید آماده شنه، بین 20 دقیقه هم آماده شنه. باز پف پیستری از مو بخیر آماده موشه. مینگرین که شیرینی از مو هم آماده شده، خیلی خوب رنگ کشیده، تو خوب کریسپی آماده شده. در هر قسم ظرف که دوست داشته باشین می‌تونین سرو کنین، امرای چای، امرای هر چیزی که دوست داشته باشین نوش جان کنین. امیدواریم که ویدیو از ما خوش شمو آمده باشد. اگر خوش شمو آمد حتما لایک کن، شیر کن، سبسکرایب کن. دیگه وقت شم خوش، روز شم خوش. خدا حافظ.